خۆتان مێوانە لە بەرنامەی کاروان. ئەوجا من بە تەمام بە خۆم و بە کاروان و کاروانچیەکان وردە وردە باژم بە حەیران و بە لاوک لۆ ئاکرێ لۆ هەنجیر خواردنێ. ان شاء اللە ان شاء اللە مێوانێکی زۆر ڕەحسوکە بم مێوانێکی هێسک گران نابم ئەوجا با بچم لە ناو تڕومبێلێ لۆ خۆ هوردە هوردە باشۆین لۆ ئاکرێ. سلام علیکم برام باشی قوربان سەحەتت ئەحوالت کوا زۆر باشی توی کوی باشی ناوت بەخێر ناوم عوسمانە کاک عوسمان بەلێ. ڕوحەکەی منی چاوێ من کاک عوسمان عەزیزی ئەوجا مامۆستا. ئینشاڵڵا هەو ڕۆ ئەمن و ئەتوو بەلێ. پێکەوە یاغر یاغر ئەچینە بەلێ. ئاکرێ خێر بێ، ئەوجا سەر ئەچینە چاو. هەنجیر خواردنێ سەر چاو. پشتەوە خۆ ئیزعاج نابم لە پشتەوە. وەڵایی ئەتوو با ئەگەر ئیستراحەت ئیزعاج بووم دێمە پێشەوە. سەر بێ باش. سەر هەردوو چاوە بێ. دە باشۆ باشۆ باشۆ. باشم دە بۆ باشۆ برا باشۆ. بۆ ئاکرێ. چما کرێ بمێوانێ من جانەک دتل سەربانێ چما کرێ بمێوانێ من جانەک دتل سەربانێ مچت حالی وی نازانی تو کچە 14 ساڵانی لێ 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 جانێ. باشۆ باشۆ بابە باشۆ باشۆ لۆ دەروازەی ڕاپەڕینی بادینان باشۆ. ئاکرێ بناسە، rûbera wê 113 kîlometrên çargoşayî ye، 636 metran ji astê deryayê bilindtir e. Sala 1876 an di serdema Osmaniyan de dibe qeza, rûniştvanên wê zêdetirî 145 hezar kes in. Zêdetirî 30 cihên geştyarî, olî û şûnwarî tê de hene. Kevintirîn taxên wê, Goreve, Cûsteyî, Qapekî. Akrê bi hejî re navdar e. Qeliya goşt xwarina herî navdar e. ڕاگرە کاکە. بەلێ. ڕاگرە وە گەشتینە مەرقەدی شێخ عەبدولعەزیز گەیلانی. بەلێ. السلام عليكم. عليكم السلام ورحمة خليفة الله كان سوني ساوي. وبركاته. اللهم صل على يا أخوة محمد. بخير يا بي. شيخ بقربان. تشرف معك يا أخوة بخير بي. سرچاو باشم. وضعك كوا أحوالك كوا. ئەمن زۆر جار هاتیمە هاتیمە ئێرە کن جەنابتان لێرە. ئەمن زۆر پێ خۆشحاڵم کە ئەوڕۆ هاتیمە ئەو مەرقەدە پیرۆزەی شێخ عەبدولعەزیزی گەیلانی کە کوڕی گەورەی شێخ عەبدولقادر گەیلانیە و پێمان خۆشە یەعنی بەڕاستی لۆمان ڕۆن بکەنەوە کە جەنابتان لە خەلیفەی و لێرە و وتەبێژی ئەو مەرقەدە پیرۆزەی و لۆمان ڕۆن بکەنەوە ئەو شێخە پیرۆزە کو هاتیتە ناو ئەو چیایی جێخۆی لێرە کردیتەوە سەبەبەکە چییە کە هاتیتە ئاکرێ؟ خۆتان دەزانن ئاکرا بە شێوەیەکی عام ئاشتیخواز بووە، هەموو دینێک لە ناوی ژیایە، کوردستانیش بە تایبەتی عالەم قەسدی کردیە هەر وەکوو خوای تبارک و تعالی پیرۆزی کردینە. بە کەشتی حەزرەتی نوح عەلەیه السلام وەختێ کە لە چیای جوود لە کوردستان نیشتیە و حەزرەتی جەنابی شێخ عەبدولعەزیزی گەیلانی قدس اللە سرە العزیز لە سالی 531 ی کۆچی یەعنی هیجری ئەوە لە دایک بووە. کوردستان جێ ئارامیە و جێ کولی کەسانیکی تەقەبول دەکا ئەویش هاتتە ئێندرا ئەلێرا ئەشکەفتەک هەبووە لەو ئەشکەفتەی عیبادەتی کردیە ئێرەش سەرۆکانیەک کانێک هەیە لێرە ئاوەکەی و درختەکەی و جەوەکەیشی باشە موناسیبە. وە چوویتە جیهادێ لەگەل سەلاحەدینی ئەیوبی شاری عەسقەلان بە سەرکردایەتی جەنابی شێخ کە ڕزگار کرایە دوایی هاتەوە ئێرە دانیشتیە لە سالی 580 هجری تقریبا 900 و قسوور ساڵە ئەو تەکیەیە لێرەیە. ئەوجا ئەمە ئێستا لە مەرحەلەکی دیکەینە، مەرحەلەی ڕیفراندۆم و سەربەخۆیی و ئەوەش خەونی هەزارەها ساڵی میللەتی کوردە، ئەنگۆ جەنابتان وەک مەرقەد وەک تەریقە چ فتوایەکە دەن کە لۆ ئەو ڕۆژە ئایا ئەو ڕۆژە چ ڕۆژەکە خەڵک چ بکاتن لەو ڕۆژە پیرۆزەی؟ ئەم ڕۆژە زۆر پیرۆزە. گەلان هەموو مافیان هەیە چونکە خوای تبارک و تعالی مافی دایتێ مادام گەلان مافیان هەبی ئەمەش مافمان هەیە کە وەکو ئەو گەلانە کە بەخۆمان حوکمی خۆمان بکەین و سەربەخۆ بین ئەمەش وەکو ئایین و تەریقەت ئەمە لە خزمەت داینە دائیمەن ئەمە داوای خزمەتمان کردیە کە خزمەتی ئەو ملەتە بێتە کردن و لە ڕێی شەریعەت و تەریقەت. زۆر سوپاسی جەنابت دەکەین دیسان. چاوەکەمی ئامانەتە خوای خوا تەوفیقتان بدا یاخوا بەخێر بێن سەرچاو. باشە برام باشە باشە لۆ بزاوی تەواو بین بچین هەندێک برادەر بزان داخۆ نایان بینی سەریان لێ بدەین ئەوانیش دوو قسەی خۆشن لۆ بکەن دەی باشە برادەی. بینەرانی بەڕێز هەوڕۆ ئەمە لە ئاکرێینە کە هاتینە ئاکرێش ئەو دوو چرایە ئەمنیشیان ڕۆناک کردیتەوە بەڕاستی یانی زۆر پێ خۆشحاڵم دەگەر ئەو دوو خۆشەویستە کە مامۆستا کەمال ئاکرەیی و مامۆستا محەممەد تەها ئاکرەیی گۆرانیبێژ ئەمانەوێ باسی ئەو شارە و جوانی ئەو شارە و شعری ئەو شارە و گۆرانی ئەو شارە بکەین ئایا ئاکرێ لە ڕووی ڕەوشەنبیری و شعر و چ پێگایەکی هەیە لە ناوچەی بادینان کە ئەو هەموو شاعیر و ئەو هەموو گۆرانیبێژانە شعرەکانیان ئەکەنە گۆرانی؟ دەستپێکێ سوپاس بۆ ڤێ دەلیڤێ و بخێرهاتنا هونەرمەندێ خۆشتڤی کورێ باژارێ ئاکرێ ئیبراهیم حەکیمی دکەین کو ئەڤڕۆ سەرێدانا ئاکرێ دکەت. خەنیت کردم واللە. پراستی ئاکرێ وەکو باژارەکێ کوردستانیێ دێرین پێگهەکا گەلەکا مەزنا چاند و پەیڤا کوردی بویە. نەش نوکە بەلکو بەریا گەلەک چاخان li vî bajarî zana û arif û rewşenbîrên mezin serheldayne. Akrê ji rastiyê dîr nakevim eger bêjim kaniya bi nehatiya peyv û hunerê kurdî ye. Helbestvanên mezin, hunermendên mezin, nivîskarên mezin li vî bajarî peyda bûne û berhemê Akrê, berkarê Akrê ser astê Badînan cihê xwe hebûye. Piraniya têkistên helbesta pêşmergayetiyê û berxwedanê kurdayetiyê yên helbestvanên vî bajarê bûne. Yanî Akrê ئەوەی کە ئەمە ئاگان لێ بیتن سەری لۆ هیچ دوژمنەکی دانەنایە و ئیسپاتیشە کە. لە ڕاپەڕین دەستپێشخەری هەمووی گرتیە، ئەوە عەلامەتی ئەوەیە کە کوڕە کوڕانی ئاکرێ سەر لۆ دوژمنان دانانێن. پێمان خۆشە کە جەنابی باسی هونەری گۆرانی و ڕەسەنایەتی کوردی بکا لە ناو ئاکرێ. هەلبەت دەستپێک ئۆمەل ئۆکرێ ئەم ئێکل شاگردێت و هونەرمەندێت ئاکرێ چ ئەوێت زندی چ ئەوێت مای تایبەتی مامۆستا کەمال ئاکرەیی، ئیلهام محەمەد یوسفی، عیماد رەحمەتی، خالد حاجو. لایەنی هونەری هەموو گاوێ مەیێ دیتی وەکی کو ئاکرێ ئەگەر هات و ئێک ڕابیتن بە ناوێ هونەری یان کو جەندکا هونەری ناما هونەری پلای خۆ ڤە بگریت، پتای خۆ ڤە بگریت، شانێ خۆ ڤە بگریت، دڤێت هونەرمەندەکی گەلەکێ یێ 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 ئامادەکار بیت، یێ ڕاگرت بیت، یێ دروست بیتن، یێ ئاڤاکەر بیتن. مە هندەک قوتابخانەشیت هەین بەری مە گەلەک تشتێ بوو مەیێلای وەکی ناوخۆش نەقەبی، وەکوو مەحمەد دینێ، وەکوو محەمەد شەنگوی، وەکوو مەسەلەن خالە ئەحمەد پاشا و گەلەک جارە بۆ مە بەحسی هونەریێ کری و و تشتێت ئامادە کرین بوو مە کو ئەم وا بنەمایا لسەر بچین و لسەر بخونین دا کو ئەم سترانەکا تێر و تەسەل و ڕەسەن ئامادە بکەین بۆ بۆ خەلکێ کوردستانێ شلایێ کولتوری و دەڤوکا ئاکرێ. هەرچەندە ڕەحمەتی دکتۆر نافعی وەختی خەلکی چاڤین جوان داینەفتن وەختی من چێ کری من ئاواز بۆ دانای گوتە من تو ڤۆلکانەکی بەس نزادی کەنگی پەقی. دێ پەقی دێ پەقی دێ پەقی بەس پرسیارەکی دیکە لەو پەقینەی هاتە گۆڕێ ئەرێم ئەوە ڕیفراندۆم و سەربەخۆی بەڕێوە بەڕێوەیە یەعنی جەنابی جەنابت وەک شاعیرەک وەک نووسەرەک پەیامت چیە لۆ خەرکی کوردستان و بەتایبەتی لۆ خەڵکی ئاکرێ لۆ ئەوەی بتوانین دری شەهیدەکانمان خۆش بکەین؟ بەلێ پەیامێ من بۆ هەر تاکەکی کورد هەمی بە هەڤ ڕا، بە یەک دەنگ، بە یەک هەلوێست، ژ دل و ناخ، بەلێ، بەلێ پەیمان و سۆز بۆ 25 تەیا پیرۆز، بەلێ بۆ ڕۆژا ڕیفراندۆمێ 25 ئیلۆنێ، بۆ وێ 25 مەزن، بۆ وێ چەرخانا دیرۆکی، پەیامێ من ئەوە، بەلێ و بەلێ پەیمان و سۆز بۆ سەرخوبوونێ و دەولەتبوونێ. سپاس. ئەدی پەیامی جەنابت چیە لۆ ئەو ڕۆژە پیرۆزەی کە ئەمە سەد ساڵە خەونی پێوە ئەبینین؟ مامۆستا ئەڤ ڕۆژە خەونا نەتەوە ملەتی کوردە و ئەم هیڤیدارین هەر تاکە کوردەک بەرچاو ببینیت و بخەم بزانیت گرینگێ بدەتە ڤێ ڕۆژێ وێ چاخێ وێ گاڤێ کو بچیت دەنگی خو بدەت داکو ئەف ڕوژەش دەس دەس مە نەچیت ب شێوەیەکی یێ شێوەیەکی کو ئەم دەسکەفتەکی مەزن گەل خو دەس خو ڤە نەینین. ئەز هیڤی دارم کو ئەز هندی هند خەونا منە هندی هند هیڤیا منە کو ڕوژەک بێتن کو ئەم کورد کو ئەم کورد بە هەموو ئاوایەکی هەموو یانی پڕوتوکولێت خو دیار کەین و ببینە دەولەت و ئاڵای خو ببینین و دراڤێ خو ببینین و کولتورێ خو ببینین و مە دبستان و بنگەهێت خو ببینین بە زمانێ کوردی و بە هەلویست و ڕەوشت و تیتالێت کوردایەتیێ ملەتێ کورد یب کەڕ لال کورە عاقل بە یەک هەر تاکە کوردەک ڤێ ڕۆژێ بینتە پێش چاڤێ خو و هزرا ڤێ ڕۆژێ بگرتن کە ئەم ببینە دەولەت و ڤێ ڕۆژێ لبەر چاڤێ خو ڕوژەکا مەزن ببینی دڤێ گاڤێ و خەمێ بدەتە و پێخەمەتیێ بدەتە وێ گاڤێ کو دەنگ پێویستی ب دەنگی وی هەبیت بلا دەنگی خو بدەت بلا خو بەرز نەگەت و هیڤیدارین کو ئەم وێ ڕۆژێش ل کوردستانێ بین و ل هەر جایەکێ هەبیتن ئەم دەنگی مە دگەل دەنگێ ڕێفراندومیە دگەل دەنگێ بانگێ دەولەت بونیە و ئەز باوەرم مە گەلەک سترانیشێت ئامادە کرین بۆ ڤێ ڕۆژێ و ئێ کلوا تێکستا مامۆستا کەمال ڕەمەزان ئاکرەیی کە بژنێ پانۆراما سەرخۆبوونێ. ان شاء اللە ئایبینین لەسەر شانۆی ئەتبینین خەڵکەکەی هانەدەی لۆ ئەوەی هەموومان پێکەوە بچینە سەر سندۆقی دەنگدانێ هەموو پێکەوە بڵێین بەڵێ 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 بۆ ڕیفراندۆم و بۆ سەربەخۆیی کوردستان. ماڵان بار کر لێ لێ چûnê waran lê gewrê lê rindê lê hevalan Sewî mamê lê lê. خۆشەویستان ئەوڕۆ ئەمن زۆر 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 دڵخۆشم لەبەر ئەوەی کەڵە شاعیر بڕهان زێباری. سپاس. شان بە شانی پێشمەرگە گوللە شیعرەکانی وەک گوللە دوژمنی ئەپێکا. دەبی ئێستا کاک بڕهان لۆمان بەحس بکا ئایا دەوری شاعیر چیە لە ناو پێشمەرگە و لە ناو ئەو پێشمەرگانەی کە خینی خۆیان بەخت کردیە. دەما مرۆڤ هەست کەت سنوورێت وەڵاتێ تە، دەما تو هەست کەی کەرامەتا تە مەترسیێ دایە. ئەو ڕۆژ گەلەک بەرتەنگ بوون دەما هێرشا تاریێ داعشێ هاتین. پشکداریا me di nava pêşmergeyê de mil bi milê pêşmergeyê wereyên êkcar bilind me pêşkêşî pêşmergeyê kirin. Her ew miletê dihatîn rojnamenivîsê dinyayê de me nav pêşmergeyê de digeriyan û qehremaniya pêşmergeyê didît. Gelek cara min di nava helbesta xwe de jî min digot Kurda mirin pênase kir gotî eve keçikê xwînê. Yanî keçikê xwînê me Kurda mirin bi keçikê xwînê ya hesêb kirî. Leşkerek heye dibêjinê pêşmerge hişyar bin. Dema ew ariziya wek wek mêşê, wek wek stengesorê dema ariziya çi tişta nabînî, çi tişta li dewrûberê xwe nabînîtin. Sera axa xwe, welatê xwe kesekê şeyda ye, kesekê derwêş e. Cenab wek şaîrek ئەوە ئاگات لێ و ڕیفراندۆم ئەکرێ و سەربەخۆیی بەڕێوەیە و سەربەخۆیی کوردستان بەڕێوەیە و خەباتی سەد ساڵەی ئەو کوردەی ئەوە بەڕێوەیە. جەنابت وەک شاعیرەک ئەو جارەی وابزانم یەعنی لەناو کۆرە و کۆڵانەکان ئەگەڕێی ئەوجا چ ئەڵێی و چ ناڵێی. ئەڤە 3000 ساڵە ئەڤ باژێڕە هەی. باژێڕێکی وەک ئاکرێ هندی دەولەتەکا عەرەبایەت خەلیجی. بوچی بو وانا حەق هەبی دەولەت بن ئاڵایێ خو هەبیتن؟ بوچی ئەف ملەتەیێ بێ دەولەت بیت؟ ئەڤە چەند چەرخ و دەوران بورین. ئەڤی ملەتی سەربەخۆیی نەدیت، ئەڤی ملەتی سنوور نەدیتن، ئەڤی ملەتی تشتێک bi navê xwe nedît ku fi'len ev heqê wî ye. Baş e te zimanê xwe yê hey, te keltûrê xwe yê hey, te cilûbergê xwe yê hey, te hebûna xwe ya hey, te sinûrê xwe yê hey, te axa xwe ya hey, te çiyayê xwe yê hey, hemî tiştê te ye. Bo çî te dewlet nebît? Ber çi? Bo çi guneh e? Niha ez Berheviya bo mezintirîn kar dikim ew jî ser dewletê ye. Em niha di klîpê de ne rastî em ê klîpa dewlet çêdikeyn. Ez bi xatira te du kuplêt wê tunê dê bêjim. Ew jî dibêjît, Werin bê reng û perûk, bê çîrok û çîvanok, bê lawik û heyranok, bê buxtan û fîtfîtok, tu bêje û ez dê vegêrim we çi divêt, dewlet me divê dewlet, dinya ban û bagurdan e. Her kes xwedan niştîman e, bo wana her heqê wan e, bo me ji heram û tawan e. We çi divêt? Dewlet me divê dewlet. Û bi anahiya Xwedê jî em dê wê dewletê bînîn. Gelek nêzîk e. ئەمەش لە خوای گەورە ئەپاڕێنەوە چەند سالە غەریبین چەند سالە بێکەسین چەند سالە زەلیلین سەد سالە جەیشی عێراقی بە هەموو نەوعەک لێمانەدا چەند ساڵە ئەمان چەوسینتەوە ئینفالمان ئەکا ئەمەش دوعایەکەین خودایە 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 عەلەمی کوردستان لە ئومەمی متحدە ببینین دەوڵەتی کوردی ببینین لە چاوی دۆست و دوژمنان یا ئامین یا اللە یا اللە یا اللە. ساغ بی. من زۆر سوپاسی جەنابیشت دەکەم بەڕاستی یانی ان شاء اللە هەموومان شان بە شانی یەکدی بتوانین کە ئانەهیا خودێ. دوا وشەت چیە لۆ خەلکی ئاکرێ؟ بو خەلکی ئاکرێ و هەمی کوردستانیا وەرن دا ئەم هەمی پێکڤە دەسا بگدەینە یەک وەرن بێ رەنگ و پەڕوک وەرن بێ حزبایەتی وەرن دا بچینە گشت پرسیێ وەرن دا مەژی دەولەتا خو هەبیت وەرن دا مەژی ئاڵایێ خول وەکی تو دبێژی ئومەم المتحیدە هەبیتن و سنورێت مەژی قەلغان کرینە سنورێت مەژی فولاز کرینە ژبەر کو پێشمەرگەیێ لێ هەی. Were mamosta. Xêr bê. Ay bijît Usman. Dibêje mamosta dibêje te reya xwe gorî dihê pêş danişê. Wallah Usman gotim pêşewa xweştir e, pêşewa baştir e. Belkî zûtir e geynê. Domîn em ne kaka li piştewa birdim be Quran dirim îstîfraqek ez zor nemabû bir şêmo babî min. Be Quran kak Usman e tu fêrik li min kir. De bro başo kaka zaniyem be yekên derê em be yê bilincî. Lewên derê ke xilas bûy em be yê hencî de ew pêm got. Xêr bê ser çav mamosta. Xêr hat ser çav. Başo. Başo baba başo. Başo kak Usman başo heyatım tım tım nım nım. ئێستا باشترین برنج کە ئی ئاکرێ بی چ برنجەکە؟ شەش مانگیە. شەش مانگیە. ئێ جوانە. ئێستا لەو مەنتیقەی مەسەلەن لە مەنتیقەی ئاکرێ برنجی بجیلی هەیە ئی ئەوی دیکە هەیە بزانە ئەو مەنتیقانە چەند مەش لە چ ئەوە یەل هەموو چێترە یە کۆنیا برنج کەلۆتیە برنج بجیلەیە بەری نوکای نێرگزین و کۆلۆش بوو بەس نوکە ئۆف نەماوە بەس کەلۆتی و بجیلەیە و مۆی چێترین برنج برنجێت وۆنن یە دیشێ دەشتێ خرێ بیرۆنە نوکەرانە خۆی دەبی برنج کو ئەچینرێ دەبی وابزانم گۆمی ئاوی ئەبیتن وابزانم برنج 24 ساعتە لازمە ئاوێ لەسەر بێت نابێت قەتع بێت نیهایی مستەمڕ ئاوێ تەنیا گومەکەی پڕ بیت لە ئاو نەخۆ شاز نابێت یعنی برنجێکی چاو چاک دەرناچیت. باشە ئێستا بەو قەیرانەی وابزانم خەلکەکە زۆر وەدو زراعەت کەتیە برنج لە زارا ئەم ساڵە زۆر هاتیە کردن زۆر زۆر هاتیە کردن ئەم ساڵە یعنی ئەوەی تەمبەر بوو پێشی ئێستا لۆ خۆ برنجەکەی ئێستا هەموو زراعەتی زۆر باشە. لەبەر ئەو قەیرانە هەمویان پڕدە برنجی و زراعەتی زۆر زۆر باش زۆر باش. برنجی ئاکرێ وابزانم لۆ هەموو مەنتیقەی کوردستانی ئەڕوا. بۆ هەموو کوردستانێ و تشتە خارجیش. ئەتە خارج. ئەرێ وەڵا. چۆن باشن سەحەت و ئەحوال و خۆش ئەوەش برادەر و قەدیمەکانی خۆمانن سەحەت و کوا ئەحوال و کوا زۆر باشن وەزع و کوا باشن مەمنونین ئەمە هەر ئاکرێ بە بنکەی شۆڕش ئەزانین تێگای بنکەی کوردایەتی ئەزانین تەمان ئەم گۆشە خۆتان حازر کردیە لۆ لۆ دەولەتی کوردی و ڕیفراندۆم و ئەوانە. عالەمەکی جار بڵێ ئەمە هەزار جار دەڵێن بەڵێ. هەزار جار. هەزار جار بە خوین ئەمە لەگەل داینە. بە خین بە خین دەگەل دانە. کاکە ئاکرەیە بە خین دەگەل دانە پێی ناوێ ئەوەش هەموو ئەیلوولەکان لێرەدا. سەحەت و کوا باشن کاکە سەلیم کوت حازر کردیە لۆ ئەوەی کە دەنگ بدەیە دەولەتی کوردی. والله هم حاضرين بۆ دەولەتی کوردی هەتا حەیاتمان هەیە. هەتا حەیاتان هەیە. هەمووش هەر پێشمەرگەوی شۆڕشی ئەیلول بووینەوە. پێشمەرگەی بێ معاشینە. ڕات بێ معاش. ئەم دێمین ئیبراهیم. ئەدی خارە تۆ کوی تێگەی دەو. واللهی ئەمن تێدەگەم کاکە. ئەم هەموو ببینە برێتێک کوردستان یان نەمان. کوردستان یان نەمان. کوردستان یان نەمان. داوا لە هەموو خەڵکی کوردستان دەکەین کە ئەو ڕۆژە هات بچینە سەر سندوقانی دەنگدان. هەموومان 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 ئەرێ ئەرێ وەڵا. بەلێ بەلێ ئەرێ ئەو ڕۆژەی تەمەنە دەکەن لەو ڕۆژە بێت. هەمووی هەمووی بەلێیە. هەمووی بەلێ ئینشاڵڵا. ئەتو پێت خۆشە کورد ببیتە چ؟ کورد ببیتە چ؟ Wala ha hez ke bîte dewletek tiştek. Bibîte dewletek. Pêt xoş a. Ara wala. Elemê Kurdistanê bibînî la naw dewletan. Belê. Ê de zor baş e. Hêviya Xwedê. Ew za tu çi dence de inşallah. İnşallah. Minnet te dane min. Ha? Minnet te dane min dam. Hadi yani her plêtê enê belê. Em hemû hemû wextekî em dey. Her derên Ew nefer em dey. Atu. Erê çerê. Belê o. Belê belê. Belê. Belê bo çi? Bo Bo Kurdîniyê. Bo Kurdîniyê. ئەرێن هەنجیرێ ئاکرێ بە پەلکەوە شەخورێ. بە هەموو تشتێکەوە ئەخورێ. ها؟ هەموو تشتێ تخۆ تێتە خۆرن. وەڵا بزانن ناخوا. خەسکێ بکەمە ڕا بۆ تێتە خۆرن. الله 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 الله. بەس گەل نانێ گەرم یێ خوشە. ئا نانی سێرێ ئی گەرم بینە لەوێن دەرێ ئەوە هەنجیرێ ناو ئاکرێ و نییە؟ بەلێ ناو ئاکرێ. ناو ئاکرێ. هەنجیری بجیلی شێ وابزانم وەیە. بجیل هەیە و وەیە. ئێ، لای یە گیسکێ دینار هەیە و تێ و یە دینار تێ هەیە و بەس ئی یە وابزانم گوندکی هەیە ها؟ و یە گوندکی هەیە. ئی چەندە گوندک. گوندک ئا باشە کێها هەنجیر لە هەمووی هەنجیرێکی یە باشترە. ئاکرێ داخلی ئاکرێ. ئاخر لە ناو ئاکرێ بەلێ. ئێ بەرۆکە سەیدایە نە یە گەلی و کانی زەرک. گەلی و کانی زەرکی. بەلێ. لۆ مڕەباش عەینی هەن ئەو هەنجیرانەیان بڕێک دەبێ ڕەقتر بیت. ڕەقتر بیت ناگەهی بیت. باشە ئەو ئاکرێ لۆ هەندە بە بەرەکەتە بە بەرەکەت کاکە سماقێ هەر بە بەرەکەت. ئاڤامە ئاڤامە ئاخامەیا نێرە ئاخامەیا نێرە. ئاخامەیا ئاخانگۆ نێرە. بەلێ. بە دوژمنا فێرە. بەلێ هەی سەحەت خۆش. ئەدی کو ئەدی کو ئەوە سماق. ئەوە سماق. سماق ئێ سەری ئاکرێ. یعنی ئیلای ڕەزێ میر و ئەو لای پشت پشت پشتەوە ئەو باشترین ئەوەیە باشترین سماق ێ دۆستەکایە ئێ چەندەرێ دۆستەکە گوندێ گوندێ دۆستەکە ئەدی باش ئەدی ترێ با کورمانی تریێ با کورمان تریێ سەرێ ئاکرێ ئێ سەرێ ئاکرێ بەلێ وڵا بابا ئەنگۆ دەورەمەندن لە شتی ئەدی ئەوە ئەو ماستە ماستێ مەڕیە یێ مەڕیە یێ چێلایە یێ بزنایە ماستێ مەڕە کۆرەی ئەرێن زۆر چەور و خۆشە ونیە چونکە هەر بە کۆرەی هەر خوا هەر تێر نابێت یا ڕەبی خودا بەرەکەت بێخیتە ئەو شارەی ئەو شارە هەر ئاوەدان بی ئەو شارە هەر خۆش بی ئینشاءاللە ئەو شارە لەگەڵ کوردستان هەموو ئەو شارە ئەبیتە ئەوە کە ئاڵای کوردستان لە بنێت لە ئومەمی متحدە ئینشاءاللە ئینشاءاللە. ئێرە چایخانەی حاجی بەڵێ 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 نان و ماستە چ چ ئەوی دە وەرە برام وەرە کاکە وەرە خۆش بیا نانێکی گەرم و ماستن لۆ بینی بە قوربان هەر ئەرێن چایخانێ حاجی کەریمی حاجی کەریم حاجی کەریمی هەر بەناو مانگە والله من ماستەکەشم خوارد ماستەکە لە حاجی کەریمیش لە حاجی کەریمیش بەناو بانگترە ئەرێ والله و لە چەند دەری دینی ئەو ماستە ئەوە خۆز مەچێت کرد خۆدۆنی حیوانی بەس مەچێت کرد بەس نۆنگۆ چێت کرد لە ساڵی چەند ئەو چایخانە خۆنە 68 بەبێ 68 بەلێ والله خۆزکە خۆزکە 67 بە برێ لۆ 68 نا خۆزکە 67 بە چونکە 68 ئەو پیس و پۆخرانە بەعسیانە هاتنە سەر حوکم. ئەس کەی کەرە 67 کەینە 67 بکە 67 67 بۆ. 67 کاکە 67 دە. کاتت باش قوربان چۆنی باشی ئەوە نەمردین زەمیلەی ئاکرێشمان وڵی زۆر جوانە جێیەکی خۆشە. لە زۆر لە قەزا و ناحیەکانی هەیە مەحەد فنون جەمیلە پەیمانگەی هونەرە جوانەکان لە شێوەکاریە و شانۆیە و مۆسیقایە ئەدی ئێرە چەند بەشی لێیە؟ ئێرە بەس بەشێکی هەی. چ بەشەکە؟ بەشی شێوەکاری. شێوەکاری یعنی سیرامیکە و هەموو شتەکان. جارێ نینن ئەبە تازە مەرحەلە سێیە. مەرحەلە سێیە. ئەف ساڵە چونە سێیە. ئەف ساڵە دەمە بەشێ هەردوو بەشی شێوەکاریە ئەلوانی گەل یە نەحتی هەبیتن پەیکەری. زۆر باشە ئەدی وەرشە و شتان هەیە لێرە نیە؟ بەلێ. وەرشەی ئیشکردن و ئیشکردن مە هەین و کە نەحتی مە پار بەسیت بوو مەرحەلە دوێ بوو گەلەک تشت مە وەرنەگرت دیف پێتیڤیەوە مە بخوینەوە بوون ئەف ساڵە مە فکرە ئەم ئاڤاهی هێشتا مە چێ نەکریە ژی بەس دێ نیکەین دو سێ قاعەت نەحتیەت مەزن دێ چێکەین پەیکەری. زۆر زۆر باش. قاعەت ئەلوانی مە تەی درست. زۆر باش. چەند قوتابیتان هەیە ئێستا؟ قوتابی تقریبا مە چلو لە هەر سێ یعنی ئێ هەر هەر سێ مەرحەلەکان. هەر سێ نە نوکە مەرحەلە سێ مە وەرنەگرت هێشتا نەبووینە تەڵەبێت. چەند کوڕن چەند کچن؟ ساڵەیەکی مە ئەکید بێژن گەلەک کێم کچ وەرگرتن پێنج یعنی شەش کچ گەل 15 کوڕە وسم یعنی 18 کوڕە بەس با دووسێکە کا هێلۆن و هەندێک مەسەلە وەلاتن ساڵە دوێ مە کچێک پتر وەرگرتن چونکی مە ساڵە یەکێک گەلەک کوڕ وەرگرت بوون و گەلەک کێم کچ مە کاکە فازل بخێر بێ ڕوحێ برای عەزیزی برای فازل حەلاقەوە کە ئەرێن فازل حەلاق یعنی هەموو گۆرانی بێژەکانی بادینان و سۆران لەکن فازل حەلاقی ئەرشیف کراینە باشە ئەتوو حەلاق ئەتوو سەرتاش یەعنی کوو بیرت لەوەی کردەوە ئەتوو تەماشای ڕسمەکان ئەکەین و تەماشای ئەو ئەرشیف و شتانە ئەکەین یەعنی بە تەحسین تەهاوە بە محەمەد عارفەوە بە ئایاسەوە بە بە فواد ئەحمەدەوە بە ڕەسوڵ گەردیوە بە فواد ئەحمەدەوە ئەوانە هەمووی بە عەرەب عوسمانەوە هەمووی دۆست و برادەر و ئەحبابێت و بووینە ئەمن لە زۆر شریتەکانی دیکەش ئەبینم لە ئی ئەیاس و ئەوانە کە جەنابیشت وجودت هەیە کوو فکرت کردۆ ئەو هەستەت لەکن پەیدا بوو ئەمانەوێ لۆمان بەحس بکەی. ئەو وەختی فەراغ هەبوو فەراغێکی زۆر هەبوو ئەو وەختی گوتم بە خزمەتێک بکەم حەلاقی ئەوە هیواتم بوو هونەرمەند لە بن قەلاتێ دوکانم هەبوو تەسجیلاتیشم هەبوو مەکتەبی تەسجیلاتیشم هەبوو جا هەموو هونەرمەندەکان خر دەبوونەوە بە جەنابت دەزانیت هەموو داهاتێک من هەموو هونەرمەند لە سووران لە بادینان لە سووریا لە تورکیا لە ئیران هەموو داهاتێک من هەموو داهاتێک من هەموو ئەرشیفیشم هەرگرتیە دەکەن من ئەو وەختی زەحمەتمان دەبرد هەموو تشتێکمان دەکەن من مەوجودە. باشە چ یادگاریەکت هەیە دەگەر بابێ کەریمی؟ بابی کەریمی تەبعەن ئەوە بابی کەریمی زۆر محمد عارف زراوی زۆر یارگاریم لەگەلایە زۆر زۆر محمد عارف نەبەس هونەرمەند بوو محمد عارف تەبعەن مەدرەسە بوو محمد عارف نوکتەشی زۆر بوو زۆر نوکتەچی بوو زۆر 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 یعنی ئەکو دەکن دانیشتی یعنی تقریبا پێنج ساعت دەیگوت ئەوە پێنج دقەیە لەبەرەوە هەر نکتە چی بوو گۆرانەکانیش یعنی هەند خۆشە هەند خۆشە یعنی ئەبەد ئیسان لیگا خۆ دەستی تێر نابێت قەت پیر نابێت ئەبەد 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 باشە من ئەکویز عاج دەبم لێ دەدەم محمد عارف ڕازشمە غێر ئەچێ غێر دنیایەکی ئەوانەی یعنی بادینان و سۆران هەمووی ئەرشیفی لەکنە تووە. بەلێ زۆرم لەکنە زۆر زۆر احتفاظم لێ کردیە. بەس دەبی ئەتوو لە جێیەکی و هەدا بنێی کە ڕتوبەتی نەکا. وەڵڵاهی چوومە ئیران هاتمەوە بە سەیارەم بردم ئیرانەوە شکلان ئەو شکلانە و ئەو شریتانە برمە ئیران ئینم بەس احتفاظم پێ کرد. جوانە باشە بەڕای تۆ ئەگەر ئێستا ئەو کەڵە هونەرمەندانە مابان تەحسین تەها، ئەردەوان زاخۆلی، ئەو کەڵە هونەرمەندانەی کە گۆرانی سەوڕیان ئەگوت ئێستا یەعنی لەو کاتەی لەو وەختەی کە ئێستا ئەمە پێویستیمان بەوەیە کە لە ڕیفراندۆم و سەربەخۆی دەبی ئەوانە چیان کردبا؟ ئەو وەختی ئەو گۆرانیان دەگوت بە سەربەخۆی ئیستا گە مابانە دەبوونە قومبەلە. شێتە بوون. ئەنا نا شێت دەبوون. ئەرێ بە ئەو وەختی ئەو وەختی ئەو وەختی ئەو گۆرانی سیاسیە لۆ لەسەر بخۆیان دەگوت ئەو وەختی حکومەت ناو ڕێژیمی بەعس ئەیاس ئەردەوان تەحسین فات ئەحمەد هەموو هونەرمەندەکان. وایاس چوومە یا یا کلیەم کەلی بی ڕۆژیم یا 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 وایاس هاتمە یا کلیەم کەلی بی ڕۆژیم یا یا یا. Dayar aya aya yansına viram Kel dayar vazim Dayar aya ya aya ya viram Kel dayar mazim خوا قوتت بدا کاک حەیدەر دۆستی قەدیمی خۆم. زۆر بەخێر بێ چۆنی؟ مەمنونی. ئەحواڵت باشی؟ ئەمن هەر ئێمە ئاکرێ دەبێ دەبی قەلی بخۆی. قەلی بخۆی. ئەرێ وەڵڵا بەخێر بێ سەر باشە ئەو چاوان. قەلیە لە کەنجیەوە لەو ئاکرێی هەیە کە هەموو کوو ئەلێن دۆندرمەی ئاکرێ ئی حەیوانی قەلیە ئاکرێش ئەو قەلیەکە قەلی ئا. قەلی ئاکرێ زۆر کەونە لەگەل ئاکرێ. لەگەل ئاکرێ. لەگەل ئاکرێ. و ئەمنی هەمیشە وە 43 ساڵە وەبزم ئەو ئیشێ دەکەم. 43 ساڵ معنی عومرەکە برا. ئەرێ وەڵڵا ئەو هەیوان. تەواو وەڵڵا بابا ئەلێن قەلیەی وەستا حەیدەری هە ئەهۆ ئەهۆ باشە مام حەیدەر ئەوە دعایەت لە دوو دەردین نە هەندێک قەساب و مەساب هەنە تێگەی ئەلێن حەیدەر جەڵتە ئەوە کەمرەکە مامۆستا ڕەشید ئەو ئەو دیعا لە من گێرا بە چەند دیعا فرە دەبیتن مشتەری زۆرتر دەبن. ئەدی کووە ئەرێ وەڵڵا برامە کەنجی چەند دیعا زۆرتر بێ ئەوە مشتەری زیاتر دەبی. باشە شتەکی دیکە بەس نەکەنە ڕەزیل و ڕەزیلیاتی بخۆ بە حاجی خەلیلی حاجی خەلول و قەسابەکانی ئاکرێ ئەگەر دنیا بوو ئیشاءاللە ئیشاءاللە ئەوە لەو ڕیفراندۆمە ئیشاءاللە ناجیحە بین ئەگەر ناجیح بووین ئەو قەلیەی کو تەوزیعەکەی بەسەر ئەو خەرکەی. ئەو قەلیە ئینشەڵا ناجح دەبیت و ناجحە ئینشەڵا. ناجحە ئینشەڵا. مافی مەیە مافی خوینی شەهیدانە ئەوە چەند ساڵە ها ئەو قەلیەی دەبی ڕۆژێکی کامل بێ جا ئەمن و غێری من دەولەمەندی ئاکرێ هەمووان پارە خرج دەکەنە دەبی مانگێک بکەینە خێر. بەخوا ئێستا بەخودا وەڵاهی ئەوە لە دەست ئاکرێ یادێ. وەڵا ئینشەڵا دەکەین. تێگەی؟ ئینشەڵا بە تەماینە و نزیکیش بووە. لە دەست ئاکرێ یادێ. شارەزاییەکەی کە ئەوە بیتن لە ئی ئاکرێ لە جەنابت وەرگرین. ئاگان لێیە ها ئەتوش تەسمیمی ئەوەت دانابوو ئەوەی کە ئی نەورۆز و چتی وەسەرە کەویتن کاک ئازاد ئەوجا دەبی ئەوەی لۆمان بەحس بکەی ئەوجا حەزەکەی کوی ئەرێن لێرە بەحسەکەن ڕێ و ڕێ ئەچین لۆ خۆمان بەحسەکەین یعنی چشتەکەی لۆمان کەیفۆتێ حەزکەیتە بێت سەر کەبین جێبەجێ هەموو پێزانینەکان جێبەجێ ئێستا چ بکەین بچین ئیشتە سەر دەکەوێ بۆ بن کەنیسە. ئەڤە قوربان دەریا ئێکێیە کۆلانە ئێکێیە سەر کەویت بۆ گەڕەکۆ سەری هەتۆت کەویتە بن دێرێ و بن کنیسە و فەلان ئەڤە دچیت بۆ مابین هەردوو گەڕەکۆدا و تستەی و گۆڕەڤادا. ئەڤە نوکە ئەمێ سەر کەوین بۆ بن دێرێ ئەڤە دەرەجا سەر کەوین ژمارەمان دەرەجا بنە 161 هەتا دگەینە بن کنیسە فەلان بنێ بەنادێرێ بن کەلە کەلە کەڤن و کەلۆنی ئۆکرێ 160 بەلێ 160 ژمارتن. هەلبەت ئەم دزۆنی اتکەڤن دۆ بۆ بو کۆلێت مە و خەلکێ مە هەموو پێک ڤە جیل فەلە جی و بسڵمان. ئەم نوکە یێل دەروازە ئێ گەڕەکا ئێ بن دێرێ بن کنیسێ ئێرە هە ماڵێت بسڵمانە و فەلا پێک ڤە بوون. مۆ بەینە وان دوو مێترە سێ مێترە. ئەڤە ماڵە ماڵە کابرایەکێ فەلە زێرنگە ناڤی وی ڕفویە. ئەڤە ماڵە حەجی ساڵحیە یا حەجی ساڵح سادق ئێ بسڵمانە. ئێلۆ یەعنی پەیوەندی وان زورە مکم بوو ئۆدە گەلێک دۆ دژین و گەلێک دۆ ڕۆت بوون و تڕنیشتن و سەرێ دانێت ئێ کودوت کرن تازی و شەهیانە و گەڕیانە پێک ڤە بوون هیچ جێوازی و فەرق و جودایەک مابەینە واندا نەبوو. گەیشتینە دێرا فەلان. و بەلێ بەداخەوە ئەڤ جێهە هەتا نوکە پشتی شێستویەکی ئەڤ جێهە چوول بوو چونکە فەلا فەلا بار کرد ئالاکرێ نەمان ئەڤ جێهە ماڤە بێخودان و و چوول. سەیدا ئەدی ئەو قوتابخانەن پێشان دا ئەوەی کە. ئەوەکان مەسیحیەکان بوون لە کوێ لای ئەو؟ وەڵڵا ئەوە لە تەنیشت تەنیشت دێرێ ئەوە قوتابخانە مەسیحیەکان بوو لە ساڵ 1867 ئەف قوتابخانە ئەف قوتابخانە هاتە ئاڤاکرن بوو زۆروکێت قوتابخانە ناڤێ ڤێ قوتابخانە ئابا دومی دومین گان دومین گان ئەف قوتابخانەیە ئەف قوتابخانەیە الچار پۆڵا پێک هات بوو. چوار پۆڵا پێک هات بوو. ژمارە قوتابیان 65 کەس بوون. 65 کەس بوون لێرەدا خوێندن کرد. ئەف کنیسەیە و ئەف مەدرەسە پێک و هەردوو مابەیناوان گەلێک نیزیک بوو. لێرە پەروەردە ئایینی، ئێرەش پەروەردە ڕەوشەنبیری و زانست و یە جیهانی دنیای لێرەدا وان زارۆک خۆ وەرگرت. ئەڤ دەرگێ قوتابخانە یا ئەرمەنی بوو یا ئەهلی بوو یا ئەهلی بوو ناوێ ئابا دی الآبا دیمون گان دیمون دیمون گان بوو ناوێ مەدرەسێ. مە گوتی چار پۆل بوون قوتابیا لێرە دەخوند گۆڕەپانێک هەیە بچیکە وەختێ پشوودانێت وێ ناوێ گۆڕەپانێ دا یاریت کردن 1950 من خو قوتابی دیتینەت ناو وێ گۆڕەپانێ دا یاریت کرین. دەبا ئەوجا بڕۆین بچین سەیدا ئەوەن پێشاندا ئەوەی کە ناویان لێنا ئێرە پایتەختی نەورۆزێ دەبی ئەو جێی کە ئەتوو تەسمیمت کردینە ئەوان هوردە هوردە لە دوور ڕا پێشانمان بدەی. سەیدا. بەلێ. باشە ئەنگۆ کوو بیر فکر و کردەوە ئەو هەموو ئەو ئەوانە دروست بکەن و ئەو ئاگرە کوو دروست بوو کوو کێ ئەو فکرەی دانا کێ ئەو فکرە جوانەی دانا کە ئێرە وەها ئەو نەورۆزانە هەموو کوردستان بێتە ئاکرێ. بەلێ کاک ئیبراهیم هەر ئاکرێ هەر دکەڤن دە ئاکرێ یعنی ساڵێت دشێن بژین 50 و 60 و بەلکی سەیدە خۆلی دە شارەزا بیتن هەتا هەفتێ و هەشتێ و دا هەتا ساڵان و تا ئاکرێ یعنی ئاگرێ نەوروزی هەل هەر دکەن سەر چیا و سەر گرا و برە سەرێ کەلێ کەلە کەڤنێ بێسوسی لەسەر مۆڵۆ لەسەرێ گری هەمی جیا هەل دکەن یعنی هەر تشتێک یەکوت بێژن وەکی یەک بوو چوو گۆڕانکاری تێدا نەبوو هەرچەندە گەل دو احتیفالات هەبوون مناسبات مەسەلەن ئاهەنگ هەبوون یەدی هەبوون بەلام لە ساڵ 1998 بەلێ هەڤالێکی دیکەت گەلمەدا بوو ناوی محمد ساڵ هەنووکە دەرڤەی وڵاتیە ئەم ڕنیشتینە خۆرێ گوتی ئوتگەل هەژمارەکۆ گەنجێت ئۆکرێ گروپەک هەبوو گوتێ گروپێ بۆرزۆن ئەم ڕنیشتینە خۆرێ لە ڕێکخراوێت ڕنیشتی بووین گوتی ئەف ساڵە تشتێکی نی بوو ئۆکرێ نەکەین ئینۆمە گوتێ دە چ کەین چ فکرە هەبی دە چ دروست کەین وەڵا هزرەکۆ جەموعی دروست بوو ئەو بوو گوتی دێ هندێک ئۆگری دەست دێ خەتیرۆ دەست دەینێ بەلێ کەینە خەتیرە و دەستکۆ چێکەین و تەلیس و تێ ئۆلینین و و دوونێ پیس دێ ئۆگریش بەردەینێ و دسەر کەبین چینەکەێ ئەبەل ساڵ 1998 بۆ ئێکەم جۆر مەچ کرد ئەم چوین ڕۆبووین مە هەندێک دەستکێت بێرکۆ ئینۆن و یە تەڤرۆ ئینۆن و بەلێ تەلیسێ کندرمە ئینۆ و على اساس فکرێکی بڕەنگەی مە هەی ئێمە تەلیس دەستکۆ ئۆلۆندو و بتێلێ مە قۆیم کرد و مە دونێ ی پیس ئەو کرد ئەو مە ئۆگریش بەردوێ تەقریبەن ئەشێ بژمەتە 21 خەتیرە بوون 21 خەتیرە مە سەر ئێخستن ئەم هۆتینە لێرە بۆ ئێکەم جۆر 21 خەتیرە مە سەر ئێخستن برنە سەرێ کەلێ بەلێ ئینشاڵڵە ساڵی دادێ جۆل بۆ ساڵی دادێ نەورۆز بە ئاڵای کوردستان و ئینشاڵڵە لە ئینشاڵڵە متحدە ئەبی ئینشاڵڵە ئەو خەونەوە مەخڕۆنە. Yek ji wan boçûna ku navê Akrê dibêjin ji Agiriyê hatî. Ji ber ku Akrê li ser demê xwe li ser bû demekî yanî gelê arî gişt agirperist bûyne û bo qunaxekê jî dîsan li ser ayîna ziradeştî bûyne û agir di ayîna ziradeştî de yek ji çar binemayê pîroz e. Lew ev nave dibêjin ku yê agir akirê ya li agirî akirî bes ji bo sivinkbûnê yê bûye akirê. Çunkî li dever akirê agir cihekê yanî ştekê namû pîroz û rêzlêgirtin pê hebûye yanî deverek parçek ji akirê heye dibêjinê cewseq. Evê cewseqê hemî rojê çarşembî agir lê date helkirin. Ev agire bû çi date helkirin? Weke ev rû ke em çawa hemî heftiyê rojekî alay bilind dikin, rêzgirtin bû destûrî, rêzgirtin bû desthelatê, ew wextê jî agirî ev desthelate hebûye, ev pîrozî hebûye ku hemî çarşembîkê ev agirê hel dikir li vê cihê taybet nîbûneve bû bo desthelatê, bo wê ayînê, bo wê destûdarî, bo her rêzgirtineka taybet tê de hebû. Dibêjin wextê. Cû hatîne, cî hatîne koçberkirin bo Kurdistanê li hevsedê berî zayînê ji gelek navê cêt xwe ew ê lê hatîn li cihêt wî cihênan ew ê lê akincî bûyn weke bijît çêdbît Akrê li Akronê hatbîn yanî xelkê Akronê hatbine vê deverê û navê Akronê li Akrê navît yanî gelek boçûnê dîke ji bo navê Akrê hene ji wan ke du şarê dîke Cîhanê bi navê Akrê ne. Êk li wan paytexta Xana, duwem şarekê Hindê ye. Dîroka me û Hindê jî ya pêkve girêda ye. Ji ber ku em gelên arî ne. Çêdibît vedîtina zanistê di wan bibîte derwazek bû zanîna ramana navê Akrê. Lê devera Akrê xwedana çar kelhan e. Kelha dêrê me ya heyî ke dikevîte roj başûrê rojhelata Akrê. Mekela Xêlaf tê hey ku dikevîte başûrê rojavaya Akrê. Mekela Şûşêya hey ku dikevîte tîrê çiyayê Akrê. و کۆتاییمان بە بەرنامەی کاروان هینا لە شاری ئاکرێ خۆشەویست. بخۆم و کاروان و کاروانچیەکان و لە ناو ئاکرێ ئینشاءاللە توانیبمان تۆزقاڵێک خزمەتی ئەو شارەمان کردبی لە ڕێگای ئەو کەناڵە هیوادارم مێوانێکی ڕوحسوک و خۆشەویست بووبین لەو شارەی بەخواتان نەسپێرم خوداحافیز.